وما أدراك ما الجزائر، 90% نتاع أميين. اويلي. هذه ما قبلهاش أبدا، ونصرف عليها اللي نصرف. الله يعطيك الصحة. صحيت. داركنا الوضع، يعني كونوا مطمئنين، وضعنا صباع على الجرح. تبارك الله عليا. الله يبارك فيك. كبريات شركات في العالم راها تتزاحم باش تجي تشتغل في الجزائر. هاي ومن بعد من السنة هذه الأكل الأساسي تاع المواطن الجزائري هو العدس. يعطيك بو قليل تخمم على فكرشك، يعطيك غبار. بالنسبة للشباب نتاعنا درت لهم النيف، عايرتهم، خلاص. اش قال؟ قال ما قال حتى شي كلمة العيب، ما لا الى با دي لو فو. بالنسبة للتنمية فيه جزائريين محرومين مقهورين. الا ما تقولهاش. عيب علينا، عيب وعار أن من بعد استقلالنا فيه ناس تسكن في الصفيح وتسكن في عيناك الله على انت وليدي كان. ما تجيش في بلاد 1.5 مليون شهيد، 1,5 مليون شهيد، ما تجيش. عاودها. 1,5 مليون شهيد. دابا هذا ما ضربش الدين ديال ما باليد المهره زايدة للراس. باح. سبق لي وقلتها وزيد نكررها امام ممثلي الامة، وصلنا الى عدد تاع شهداء 2,2 مليون. الا عاود الحساب، الحساب صابون. مرحبا على الراس والعين. مايو 45,000 شهيد في ظرف شهر. ماشي شغلي، دمصتي وفرع. من نهار اللي دخلت فرنسا عندنا هنايا 5,630,000 شهيد. الأرقام موجودة. الله يخليها قاعدة فك. لأن الأرقام ما تكذبش. نهار اللي دخلتوا عندنا كنا 4 ملايين جزائري. بزاف. تهنينا، خلي السرجان بوشعيب يعاود لينا. ايوا. واش في قرن ونص زادوا الجزائريين التعداد تاعهم غير 3 ملايين؟ واش ما كانتش عندك المكانة ديال الماء.